स्टूडेंट्स, जैसा कि हमने आपको पिछले आपके 9 लेसन कंप्लीट करा दिए हैं, आज की इस क्लास में हम आपका 10वां लेक्चर करने जा रहे हैं, जो कि इंशाल्लाह हम तशरीह के साथ उर्दू मीनिंग के साथ पढ़ेंगे। जिन बच्चों को भी मुश्किल लगती है उर्दू, तो हम आसान अल्फाज में कोशिश करते हैं कि आपको समझा सकें। ठीक है, तो शुरू करते हैं अपनी क्लास, अपना लेसन। सबक ॾहों, टेलीविज़न। सबक नंबर 10वां, टेलीविज़न। बेटा, टेलीविज़न उर्दू और सिंधी में एक ही होता है, एक ही लफ्ज़ इसे कहते हैं और इसका शॉर्ट फॉर्म है टीवी। ठीक है। साइंस इंसान ज़ात लाइ अहिड़ियूं सहूलियतूं पैदा कयूं आहिनि, जन बाबति इंसान खे ख़्वाब ख़याल बि की न हो। मतलब, साइंस ने इंसान ज़ात के लिए ऐसी सहूलतें पैदा की हैं, जिसका इंसान को कोई ख्वाब ख्याल भी नहीं था। बेटा, साइंस इंसान ज़ात लाइ, मतलब इंसान ज़ात के लिए, अहिड़ियूं सहूलियतूं, मतलब ऐसी सहूलतें, पैदा कयूं आहिनि, मतलब पैदा की हैं, बाबत, मतलब जन के हवाले से, ख्वाब ख्याल, मतलब जिनका तसव्वुर भी इंसान को नहीं था। ठीक है। की न हो, मतलब बिल्कुल भी नहीं था। साइंस जी अहिड़ियुनि शयुनि मां टेलीविज़न बि हिकु हैरान कंदड़ ईजाद आहे। साइंस की ऐसी ईजादों में से टेलीविज़न भी एक हैरान कुन ईजाद है। ठीक है। आगे आता है, रेडियो जे वसीले असीं फ़क़ति आवाज़ ॿुधी सघूं था। मतलब, रेडियो की मदद से हम सिर्फ आवाज़ सुन सकते हैं। मतलब, रेडियो में हम सिर्फ आवाज़ सुन सकते हैं। फ़क़ति, मतलब सिर्फ, आवाज़, ॿुधी सघूं था, मतलब आवाज़ सुन सकते हैं। पर टेलीविज़न में न रुगो ॻाल्हाईंदड़ ऐं ॻाईंदड़ जो आवाज़ ॿुधूं था, पर उन जी शक्ल ऐं चुरपुर बि ॾिसी सघूं था। लेकिन टेलीविज़न में हम ना सिर्फ बात करने वाला और गाने वाले की आवाज़ सुन सकते हैं और उसके साथ साथ हम गाने वाले और बात करने वाले की शक्ल और उसकी चुरपुर भी हम देख सकते हैं। टेलीविज़न सेट रेडियो सेट खां वॾो थींदो आहे। मतलब, टेलीविज़न सेट जो होता है, वो रेडियो वाले सेट से बड़ा होता है। वॾो थींदो आहे, मतलब बड़ा होता है। मंझसि शीशे जो हिकु पर्दो लॻल हूंदो आहे। उसमें, मंझसि, मतलब उसमें, शीशे का एक पर्दा लगा हुआ होता है। लॻल हूंदो आहे, मतलब लगा हुआ होता है। जंहिंमें ॻाल्हाईंदड़ जी तस्वीर नज़र ईंदी आहे। जंहिंमें, मतलब जिसमें, ॻाल्हाईंदड़, मतलब बात करने वाला, तस्वीर नज़र ईंदी आहे, मतलब तस्वीर नज़र आती है, ऐं अंदरि लॻल लाउड स्पीकर मां आवाज़ ॿुधण में ईंदो आहे और अंदर लगे हुए लाउड स्पीकर की मदद से आवाज़ सुनने में आती है। रेडियो ऐं टेलीविज़न में फ़र्क़ु आहे। रेडियो और टेलीविज़न में फ़र्क है। रेडियो स्टेशन में आवाज़ खे बरक़ी लहरुनि में तब्दील कयो वञे थो। रेडियो स्टेशन जो होती है, उसमें आवाज़ को बरक़ी लहरों में तब्दील किया जाता है। बरक़ी लहरों, मतलब मकनातीसी लहरों में। इहे लहरूं लखें दफ़ा वाध खाई मथे फ़िज़ा में हलंदियूं रहनि थियूं। ये जो लहरें होती हैं, ये वाध खाई, मतलब बढ़कर, ये लहरें बढ़कर ऊपर फ़ज़ा में जाती, ऊपर चलती जाती हैं, बढ़ती जाती हैं। रेडियो सेट में इहो बंदोबस्तु रखियलु हूंदो आहे, जो उहो उन्हनि लहरुनि खे आवाज़ में तब्दील करे सघंदो आहे। रेडियो सेट में ये सिस्टम रखा हुआ होता है कि वो उन लहरों को आवाज़ की लहरों में तब्दील कर देता है ऐं उहो आवाज़ ॿुधण में ईंदो आहे। Then बेटा, आता है, टेलीविज़न में वरी आवाज़ सां गॾु रोशनीअ जी लहरुनि खे बि बिजलीअ जी लहरुनि में बदिलायो वञे थो। और टेलीविज़न में फिर आवाज़ की लहरों के साथ साथ रोशनी की लहरों को भी बिजली की लहरों में बदलाया जाता है। बदिलायो वञे थो, मतलब बदलाया जाता है। आवाज़ सां गॾु, मतलब आवाज़ के साथ। ठीक है। टेलीविज़न में वरी, मतलब टेलीविज़न में फिर, आवाज़ की लहरों को रोशनी की लहरों के साथ, लाइट की लहरों में तब्दील किया जाता है। उन करे आवाज़ सां गॾु शक्ल बि ॾिसण में अचे थी। इसलिए आवाज़ के साथ साथ शक्ल भी नज़र आती है। ريڊيو ذريعي آواز هزارين ڪلوميٽرن تائين ٻڌي سگهجي ٿو. مطلب ريڊيو ڪي وسيلي سي آواز ھزار ڪلوميٽر دور تڪ ڀي سني جا سگتي ھي. ٻڌي سگهجي ٿو مطلب سني جا سگتي ھي. پر ٽيلي ويزن اٽڪل 161 ڪلوميٽرن کان وڌيڪ مفاصلي تي ڏسي نه ٿي سگهجي ليڪن ٽيلي ويزن لڳ ڀڳ 161 ڪلوميٽرن 161 ڪلوميٽر سي دور جو ھي مفاصلي تڪ نھين ديکي جا سگتي. ان ڪري ٽيليويزن جي پروگرام لاء مقرر مفاصلي کان پوء هڪ اوزار لڳايو ويندو آهي. اس ليي ٽيليويزن ۾ دور دراز ڪي پروگرامون ڪي ليي هڪ پرزا لگايا جاتا ٿا. اب بي بيٽا يي نهين هوتا هي ليڪن پڇلي دور ۾ لگايا جاتا ٿا جب نيا نيا آيا ٿا ٽيليويزن جنهن کي بوسٽر چيو ويندو آهي جسي بوسٽر ڪهتي هين. هاڻي هٿرادو اپگرهه سيٽلائيٽ وسيلي ٽيليويزن پروگرام سڄي دنيا ۾ ڏسي سگهجن ٿا ليڪن اب هاٿ سي بني هوئي سيٽلائيٽ ڪي وسيلي سي هم ٽيليويزن ڪي پروگرامز ڪو پوري دنيا ۾ ديک سگتي هين هٿرادو مطلب هاٿ سي بنا هوا ٺيڪ هي اپگرهه جو هوگيا سيٽلائيٽ ڪهتي هين هم اسي وسيلي دنيا ۾ مطلب پوري دنيا ۾ ڏسي سگهجن ٿا ديک سگتي هين. ठीक है बेटा हमने पूरा लेसन हमने पढ़ दिया है अभी अभी हम बढ़ते हैं मश्क की तरफ। ठीक है ये पूरा हमने लेसन पढ़ा है बेटा। अगर कोई भी आपको परेशानी होती है लफ्ज़ में किसी में या कोई भी बात आपको समझ में नहीं आती है तो आप कमेंट बॉक्स में ज़रूर पूछें। ठीक है अब आते हैं बेटा मश्क की तरफ। पहले हम यहाँ रिव्यू करेंगे फिर आपको आंसर्स दिखाएंगे। ठीक है अलिफ में आता है हेठियन सवालन जा जवाब ॾियो, मतलब नीचे दिए हुए सवालों के जवाबात दें। सवाल number 1 radio ۽ television ۾ ڪهڙو فرق آهي؟ ريڊيو اور ٽيليويزن ۾ ڪون سا فرق هي؟ نمبر 2 ٽيليويزن ۾ ڳالهائيندڙ جي شڪل ڪيئن ٿي نظر اچي؟ مطلب ٽيليويزن ۾ بات ڪرني والي ڪي شڪل ڪيسي نظر آتي هي؟ نمبر 3 ٽيليويزن ريڊيو وانگر پري تائين ڪم ڇو نٿي ڪري؟ مطلب ٽيليويزن جو هي وو ريڊيو ڪي طرح دور تڪ ڪام ڪيون نهين ڪرتي هي. نمبر 4 ٽيليويزن مان اسان کي ڪهڙي سهولت حاصل ٿئي ٿي؟ مطلب ٽيليويزن سي همين ڪون سي سهولت حاصل هوتي هي. ٺيڪ هي بيٽا هم ني ابي يهان سوال پڙهي اب آپ ڪو مين جواب دکاتا هون. جي بيٽا سوال نمبر 1 آهي ريڊيو ۽ ٽيليويزن ۾ ڪهڙو فرق آهي؟ مطلب ريڊيو اور ٽيليويزن ۾ ڪون سا فرق هي؟ جواب. ريڊيو جي وسيلي اسين فقط آواز ٻڌي سگهون ٿا. مطلب ريڊيو ڪي وسيلي سي هم صرف آواز سن سگتي هين فقط مطلب صرف جڏهن ته جبڪه ٽيليويزن جي وسيلي اسان ڳالهائيندڙ ۽ ان جي آواز سان گڏ ان جو چهرو به ڏسي سگهون ٿا. جبڪه ٽيليويزن ۾ هم بات ڪرني والا اس ڪي آواز اور اس ڪا چهرا اور اس ڪي جو هي چرپر به هم ديک سگتي هين. سوال نمبر 2، ٽيليويزن ۾ ڳالهائيندڙ جي شڪل ڪيئن ٿي نظر اچي؟ ٽيليويزن ۾ بات ڪرني والي ڪي شڪل ڪيسي نظر آتي هي؟ ڪيسي نظر نهين آتي هي اس ڪا مطلب هي ٽيليويزن ۾ بات ڪرني والي ڪي شڪل ڪيسي نظر آتي هي؟ ٺيڪ هي اس ڪي بعد هي بيٽا. جواب، ٽيليويزن ۾ شيشي جو هڪ پردو لڳل هوندو آهي مطلب ٽيليويزن ۾ شيشي ڪا ايڪ پرده لگا هوا هوتا هي بيٽا يي شيشي لکا هوا هي عجيب طريقي سي لکا هوا هي شين يي شين يي ٺيڪ هي لڳل هوندو آهي مطلب لڳا هوا هوتا هي پردو مطلب پردا جنهن جي وسيلي ڳالهائيندڙ جي تصوير نظر ايندي آهي جس ڪي وسيلي سي بات ڪرني والي ڪي تصوير نظر آتي هي ۽ تصوير شڪل ڏيکارڻ لاء روشني جي لهرن کي بجلي جي لهرن ۾ بدلايو ويندو آهي. اور تصوير دکهاني ڪي ليي چهرا دکهاني ڪي ليي جو روشني ڪي لهرين هوتي هين انهين بجلي ڪي لهرون مين بدلايا جاتا هي ٺيڪ هي بيٽا اس ڪي بعد بيٽا تيسرا سوال هي سوال نمبر ٽيون ٽيلي ويزن ريڊيو وانگر پري تائين ڪم ڇو نٿي ڪري مطلب ٽيلي ويزن ريڊيو ڪي طرح دور تڪ ڪام ڪيون نهين ڪرتي هي ريڊيو وانگر مطلب ريڊيو ڪي طرح پري تائين مطلب دور تڪ ڪم ڇو نٿي ڪري مطلب ڪام ڪيون نهين ڪرتي هي جواب، ريڊيو ذريعي آواز هزارين ڪلوميٽرن تائين ٻڌي سگهجي ٿو سگهجي ٿو مطلب ريڊيو ڪي ذريعي آواز ھزار ڪلوميٽر دور تڪ ڀي سنا جا سگتا ھي۔ پر ٽيليويزن 161 ڪلوميٽر کان وڌيڪ مفاصلي تي ڏسي نٿي سگهجي. پر مطلب ليڪن ٽيليويزن 161 ڪلوميٽر سي دور تڪ مفاصلي دور مفاصلي سي نهين ديکي جا سڪتي هي. ان ڪري هو پري تائين اڇا هڪ منٽ. ان ڪري هو پري تائين ڪم نٿي ڪري اس ليي وو دور تڪ ڪام نهين ڪرتي هي. ٺيڪ هي اب بيٽا اس ڪي بعد همارا چوٿا ڪوشچن هي ليڪن آپ ني يي جو مين ني ابي آپ ڪو سوال بتايا هي آپ ني اسي طرح هي ڪاپي پي لک ديني هي ٺيڪ هي چوٿي سوال ڪو ديکتي هي هم ڪيا هي جي بيٽا سوال نمبر 4 ٽيليويزن مان اسان کي ڪهڙي سهولت حاصل ٿئي ٿي مطلب ٽيليويزن سي همين ڪون سي سهولت حاصل هوتي هي جواب ٽيليويزن مان اسان کي اها سهولت حاصل ٿئي ٿي ته اسان سڄي دنيا جا پروگرام ڏسي سگهون ٿا. ٽيليويزن سي همين يه سهولت حاصل هوتي هي ڪي هم ٽيليويزن سي پوري دنيا ڪي پروگرام جو هين وو ديک سڪتي هين. ٺيڪ هي بيٽا يهان تڪ هماري سوالون ڪا حصه هوا ڪمپليٽ ڦر ڀي هم آپ ڪو دکاتي هين آگي ڪڇ هي. جي تو يه ديکين سوال يهان هوئي پوري الحمدلله. اب بي مين آتا هي هماري پاس. يه جو بي والا حصه هي ديکين. هيٺين جملن کي پورو ڪري ڏيکاريو. نمبر 1، ٽيليويزن سائنس جي هڪ حيران ڪندڙ ڊيش آهي. مطلب ٽيليويزن سائنس ڪي ايڪ حيران ڪن ڊيش هي. اڇا يه هم ني فل ڪرني بلينڪس ٺيڪ هي. نمبر 2، مقرر مفاصلي کان پوء هڪ اوزار لڳايو ويندو آهي جنهن کي ڊيش چيو ويندو آهي. ٽيليويزن ۾ دور تڪ پروگرام ديکهني ڪي ليي همين ايڪ اوزار پرزا لگانا پڙتا هي جسي ڪيا ڪهتي هين وو بتانا هي. اس ڪي بعد تيسرا هي هاڻي هٿرادو ڊيش وسيلي ٽيليويزن پروگرام ويٽ. ٽيليويزن پروگرام سڄي دنيا ۾ ڏسي سگهجن ٿا. اب هاٿ سي بني هوئي ڊيش ڪي وسيلي سي ٽيليويزن ڪي پروگرام پوري دنيا ۾ ديکي جا سڪتي هين. اب ان ۾ جو فلنگ هوگي وو هم ديکتي هين. جي تو يهان سي شروع هوتا هي هيٺين جملن کي پورو ڪري ڏيکاريو ٺيڪ هي بيٽا. نمبر 1، ٽيليويزن سائنس جي هڪ حيران ڪندڙ ايجاد آهي. بيٽا ايجاد آپ ڪو يهان پي سمجھ ۾ نهين آ رها هي تو يهان هم ني بريڪيٽ ۾ لکا هوا هي واضح ڪر ڪي يهان جيم جو هي اس ڪي نيچي نقطه جو هي لکني والا ڀول گيا هي تو آپ نقطه the ديجئي گا ٺيڪ هي. اس ڪي بعد هي حيران حيران ڪندڙ مطلب حيران ڪن. نمبر 2، مقرر مفاصلي کان پوء هڪ اوزار لڳايو ويندو آهي جنهن کي بوسٽر چيو ويندو آهي. اڇا ٽيليويزن ۾ مقرر مفاصلي ڪي بعد اگر پروگرام ديکهني هي تو اس ڪي ليي بوسٽر لگانا پڙتا هي يه بهي هم ني ليسن ۾ پڙها ٿا. اس ڪي بعد بيٽا تيسرا هي. هاڻي هٿرادو اپ گرهه وسيلي ٽيليويزن پروگرام سڄي دنيا ۾ ڏسي سگهجن ٿا ليڪن اب هاٿ سي بني هوئي سيٽلائيٽ ڪي وجه سي ٽي وي ڪي پروگرام پوري دنيا ۾ ديکي جا سڪتي هين. بيٽا يه جو آپ ڪي بلينڪس ٿي وو بهي هوئي ڪمپليٽ ٺيڪ هي اب آگي ديکتي هين. جي تو يهان تڪ ميري خيال سي اڇا يهان تڪ ليسن هوا پورا الحمدلله همارا هم ني پورا ٽيڪسٽ پڙها هي ميننگ ڪي ساٿ سمجها هي ايڪ ايڪ لفظ اور مشق بهي هم ني ڪر لي هي مشق ڪي دونو حصي هم ني ڪيي هين الف اور بي ٺيڪ هي بيٽا يهان تڪ هماري ڪلاس هئي ڪمپليٽ انشاء الله ابهي نيڪسٽ ڪلاس جو هوگي هماري گيارهوين ليسن ڪي حوالي سي هوگي شهري ۽ ڳوٺاڻا ٺيڪ هي بيٽا تو انشاء الله اس ڪلاس ۾ ملين گي تو تب تڪ ڪي ليي اجازت السلام عليڪم.